تعریف سلووین زبان Zgodovina. Slovenščina. Zamana قبل تعریف. Prazgodovina. برفانی دور. Ledena doba. سنگی دور. Kamina doba. برنجی دور. Bronasta doba. Ahni dur. Železna doba. Kadim tarif. Stari vek. Karun vasti. Srednji vek. Holocen. Holocen. جاگیردارانه نظام فیودالیزم سلطنت امپری نو آبادیاتی نظام کولونیالیزم نشاط ثانیه رنسانسا Protestant Usala Kalisi. Reformacija. Santi Inqilab. Industrijska revolucija. Badshahat. Monarhija. Qom. Nacija. قبیلہ پلیمے محافظ خانہ ارخیو قلا گرات امن میر جنگ وائنا بین الاقوامی معاہدہ مدنارودنا پگودبا بادشاہ کرال جنگ عظیم اول پروا سویتونا وائنا جنگ عظیم دوم دروگا سویتونا وائنا محاصرہ Obleganje تہذیب Civilizacija جنگ Bitka شاہ سوار Vites ہمارے چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں Ne pozabite se naročiti na naš kanal.